دروت و درابات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ مرچی من شمئے دیما پدا ساڑی آں گوں یک بتلے۔ اے بتل شما سک باز رندا اشکتگ کہ یکے ءَ پہ ترا گوات بارت۔ اے مردم ءِ تپاکی ءَ، ہوارکاری ءَ و ہمگرنچی ءَ شون دنت اے بتل۔ بلے اے بتل کہ بلوچی استاں، اشانی پشت ءَ بازیں قصہ و بازیں پژدر استاں۔ اے بتل ءِ باروا گوشنت کہ یک روچے مردے ءِ لوگ ءَ مزنیں دیوانے بوگی ات۔ آئی ءَ لوٹت کہ لوگ ءِ دیما وتی پتر ءَ، بزاں دیوان جاہ کہ اودا تگرد یا جل پچ انت، ہمے پتر ءَ اودا پچ بکنت تا مردم ہمدا بنندنت۔ گوات ترند ترند ءَ کشگ ءَ ات۔ وہدے آئی ءَ تگرد یک نیمگے ءَ برابر کت تہ دومی نیمگ ءَ گوات ءَ چست کت و بال دات۔ دومی نیمگ ءَ کہ برابر کت، اولی نیمگ ءَ پدا گوات ءَ چست کت و آنگو مان برت۔ آ تتک و شت کہ دو سے ڈوک بیاریت و تگرد ءِ کنڈاں ایر بکنت۔ ہمے درگت ءَ گوات ءَ تگرد ءِ جند چست کت و برت۔ مرد وہدے گوں ڈوکاں و کتگاں اتک، گندیت تگرد ءِ جند گار انت۔ مرد ءَ پہ اپسوز اے دیم و پرا دیم چارت و گوشت، راست انت کہ یکے ءَ پہ ترا گوات بارت۔ شرپمنداں، اے بتل و ایشی پژدر من چہ کتاب چہ بلوچی و دگہ زباناں درچتگیں ڈیہی کسہ ءَ زرتگ ات کہ ایشی ءِ ساچ و شون غلام فاروق بلوچ ءَ پٹ و پول کتگ، ماہجان فاروق و ماہین واحد ءَ، و اے کتاب ءِ شنگکار انت پٹ و پولی و لبزانکی گل تربت۔ ہسٹری میکر بلوچی۔